everyone, this is me, your favorite Araf, and welcome to my another vlog, guys. তো guys, আজকে আমরা একটা সূরা পাঠ করে শোনাবো। তো let's go. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما